got no. I'm so busy. God. Father, I said. I'm going to go to the house.
Never tried. Thank you.
Ali,
Elisa, tá achando que não? Ta to było wykonane, a brak?
هون توصل بهي تبتينه ليلى هون توصل بهالون تبتينه وصيده من فاسيك الناس شو رتو بوزيكو Allez, le chien, Maxa, pas toi, allez, allez. Thank you.
Elle est vacante. شوهر زینب کار کرده و یه مقداری پیرم بهم داد بنده خدا همو شوهرش رفتم بخاطر همین شور رفتم کارخونه یه ماشین شنیسته با کمپرس ماش سنجین الان یه بای خوبی؟ بسیلانت نارد دو خوبی؟ سلامتی در رفتم یه ماشین شنیسته هم اروان کار چه رو ماشین داشت کارشن رو برده الان داره یا پتازیه چی میگی بردارد زمجور که الان کمپرسی خواهی همین خالیش کنی تو بینه همه بزنگو باده الان ساری ماشنگینی ها جانی Dat is het. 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 Dat is het.
کار خانواتی دم زیاد سخت نیه یک تو باره زابزا شو که نوزه نه از کارخونه شوارش میره برای مغازا خب بایی تا چهاره در بینینا علاوه بریو چه برای کارخونه کار میکنیم طرف مقابل چه برایش بار بریم هم علاوه بر چرای برای مزیتی دم یک مزی بومیده یعنی خون بومیده همه کار یعنی همه صاحب کار خونه علی وای نه وای ای دادی بیدا با سر من زیر بده نخر من رو بشه زینب یه دیوار آبو بیده زینب بیا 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 زینب دست
علی بیا علی شنو شنو زینب شنو ما زینب شنو ما ساری شنو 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 ما یالدو الان شنی روزی میرو وای الان دارم سیت فرش میشه درست کنم انشالله یاری خدا
بیا ها. Yeah.
بابایی فیلم بیا مریم جهل دار فیلم بیا بابایی تا آفیز نشوی چه آب رد داشته این پونه رو تاخل بای بکن Thank you.